زرزر الزنا أبزوادو بوحسنة مجبس سبن إنسان مرقات أب كتشن عصر تحدن بروجكت ملك عنفتنا أب نوسان زواتات من دفرا دواروان دكم حرن نيستزدره مقردنش وزيت مجمجم أب كتما من دفرا أخيبات خيدوم أب تحلفت تكالات منجستن وهب تأقلو توريزمن استرقبلو أخيبا حلاف جنفر منيسر حرشا زوادو دكتور عقبازقي خفلة ات بروجكت بغندو حزبي كمقردنش العلم أزاو تقم خركب كمون أو تصلتو نمجب إنساك خون زعلم مخانو أبريهم أبتج أنفرن لمعات مقردنش كذاتل أتو برهم سؤلو زغرو واتساب أب مجمرية 2013 أب جرادين ورك حرستو تزريو صبغو مهرتك كوانت حبه تتطلب أزيو تحد بمنبارو أب كسارا سلازودغو كوصلو 5 تتابعو رديوم كيلاتات انستيتيوت حرشا مرمر حالحالن عينتاتن طبيعتن مازاوي تحستو مقردنش أب زغربو مصنعتا ورقتي مقردنش أب كل خوابيتات هاجرنا قبول زخيل كم زخنه كاب هكتار كاب 260 كسب سيود 930 كونتال مقردنشن كسب 970 كونتال قوصلن كم زركبهم كمون بالعل 10 9 عينتات مجبز دال مخان ابريهم تساتفت بزهبو رئيتو مقردنش بحرستوت كزوتر مانتي مجمريا زلو نقحات بريخو تتقامنت حزبي كعزز بملباو اب استفلالي اغاطاميتات نحزب غسغسات كغبرا زخخيروم اما حدار زوادوب اتو افريم قبر خريستوس امزازم نايت اخيبا ابز سمعو قال مقردنش بزح بلجاتا سلازلو كم مجبخ زوتر زغبا تخل مقانو بمحبر حرستوت كيلاتات حرشان وهبتا اغلغلو توريزمن مس حزبن مللايو كصعرو تلابيو ممحدار زوما ماكل قرب ماي قطرات نموحاس بزكايدو زلو نطفتات اب احدروم نوزبا قالا نفحيس توادد بروجكت صوري ستماي بعزران شوعتن لكاتي تمريعوم ابتناي ممرأس نسرعات ممحدار زوما ماكل اتو كحساي قبر هيوت ابزو سمعو قال حزر صوري ستماي بعدتات كاندي نغل عندك انستين بقالتا كتصلو مصنحو تقيسو منقستي مسزبيت حبابير زواددو زلو تكالات محبرا واقلقلوت حزبي كتصال نسو نموحاس ابا قبابا طاقمو كتنقاقات زخاخيروم وانا دايركتور كفل حرشان مريتن زوا ماكلاتو يمانا عباي بقدو اتي بروجكت ماصلتا نايتي محبراو فتحن منقاس 3 زلو سراح كوينو اما محبرا قطباو هيوت حزبي بحفشا محاسطنا دما بفلاي زلو اوتا وبركتو عب مخانا حبيروم اتي بصيحه وصع سرح بروجكت 3 معدل نقطات سلازلو عب بلجا كم زلو بمتقاس دما اب معوات بروجكت ابركتو نزغبر مشارختي بفلاي دما نيطالاوي غبار سناي محبر باشو موغيسوم كاب نبرتي عد حدروم اتو قبر مسقال حيلن كيلن وزرو شاشو تالا هيمونتون نيرينا بزهبو ريتو قدم حجي نبسوم تريتومن بحبار صري سي تحلو ماي سيتي سلازنبرو نستفرالي حمامات يقالع منبارون بمذكر منغستي سالا زواددلون بروجكت صري ستغن طعنوم توحيسو شغروم كمتقانطا غليصوم داغين بقربات صوري ستماي كنركب باقينا زبلو قشي غيدون فتون وزرو ابرهت قبر كيدانن اسي بروجكت افويتان رغاتن كم زفطرلون بمحبار كم بيلن عينوم ككناخنو مخانو مارغاغيصوم أما حبر سترنفو المعت جرادين وزباد دقة مهرتون بمتن عينتن كب بمبال كينو طلبات عداقاتات كبابي أمن زبو أمن كفريو برتيعهم كسرح بمقانم نتفتاتهم نقمقام أبزكايدو أخي بارقاقيتهم أتوم المعتي محبروم أمن دنفع قرب استفلالي أحملتن فراتاتم في اللايد ما بانانا خمز نطفو بمقلات زلوم حتراتات نغمال لهم جنفر من يسرح رشان محدارن كولا حتى كقبرو لهم أزغ أخيرهم أبومبر محبر المعتي أحملتن فرتاتن زباقاش باركا الشيخ داود حاج أبز اسمعو قال المعتي جرادين وزباد دقا حيزمو زلو مريت مسنا وحرشا كابز كايدو الهبتان كبابيتات نايت زباب بموخانو تجنزيبهم والكاو صعروم كحيلون محبروم عدل ديلوم تقلبات زبن ملاء كسرحهم بمزخار دي تتصنعو مدهانيتات كامتكام كغطابون مخر مياوين بقبو كختلون تويعوم كاب أبلات بورد نايت محبراتو باكاش عبدالله أتو محمد عثمان بوغنم أم محبر كاب زترنفو أم هرتم رؤوي معبالة خمزة مزقبو بملكات سعرهم بمحيال تقلوات عداقاتات ملاء بزلع على 5 صرح الرقاقيتهم أم حدارن وزباد دقاء أتو عبد الكريم مدريس دمال مع تجرادين ناي حبار عيو بمعبال محبرهم نمحيال كسرحون فرياتهم بمعباي عب عداقاتات اوتا وصلوات مفتار كزعرون بمزخخر حرستوت بإيد وانين كامريت كام مقباتن كام بخانن كوطبو تلابيو نطفتات معقام ماين حمدن أم مقعبات حرشا زلو ربح بمرداء حزبي بسافح كسر حل مصنحي فلاد حزبي نوزبا عرزا زسلاسلو زلو فراتات دما أكال نايزيو بزعبازي وكيل إرينا قبري هوت يوسف نزدالو تزبزب إلسا تسمى مريم كتغربايا
ህዝቢ 22 ምምሕዳራት ከባቢ ንዞባ ዓረዛን ሕርሻዊ ምህርቱን ምዕባይን ባህርያዊ ጸጋታቱን ምድንፋዕን ብጋንታታት ማእቶ ተወዲቡን ምስ ህዝባዊ ሰራዊት ተዋሂዱን ሰፊሕ ወፈራታት የሰላስል ኣሎ ካብ ነበርቲ ላዕላይ ሓጺና ወይዘሮ ሊቻ ማሃንዘልን አቶ ተስፋ ሚካኤል ወልደስላሴና ብዝሃብዎ ርእይቶም ዝሓለፈ ዓመት ወሓዲ ዝናብ እንኳን ተነበረ ኣቐዲሞም ካብ ዝዛለይዎን ዝመድመድዎን መሬት ደሓን ዝኾነ እቶት ከም ዝረኸቡ ብምጥቃስ ነዚ ረብሓ እዚ ተገንዚቦም ኣብ ምስራሕን ምጽጋንን ዛላታትን ከትርታትን ከምኡውን ምድማድ ሕርሻዊ ቦታታት ተጸሚዶም ከም ዘለዎ ሓቢሮም تعقب مريت نختبل على نقصوت يلو من دلها خصو حلو ما بتعلنا زغبرني قدم حجها فريم مدرن ما سعرنا كلهم تعقبنا صبو كايرنا ዕላማና መሬትና ካብ ፍግረ መሬት ክረግእን ሕርሻዊ ምህርትና ከዓብኒ ዝበሉ ነበርቲ ዓረዛን ወይዘሮ ሚዶ ገብረ ሚካኤልን አቶ ሙልጌታ አማሃጼንን በጎኖም ንኣድማዕ ውጽኢት ሚኒስትር ሕርሻ ጽፉፉን ተግባርን ስራሕ ክህብ ሓረስቶት ድማን ዝተሰርሐ ዛላን ከትርን ብግቡእ ክከናኸንዎን ቁኑዕ ኣገባብ ኣተሓራርሳ ክጥቀሙን ተላብዮም ዛላ ምስ ገበርናቲ ከትር ምስ ገበርና እቶቱን ዳዕበየ ይኸይዳሉ ህዝቢ ከዓ ረብሑ ፈሊጥ ቅድሚ ሕጂ ስለ ዘይፈልጦ ነበረ ሕጂ ረብሓ ምስ ፈለጠ ግን ይቕጽሎ ኣሎ ይሰርሕ ኣሎ توفيو وملؤون ديوفر نبر حج كله وفيرو يسرح له روحوا فليدو ኣብቲ ንዞባ ኢላ ምዕቃብ ማይን ሓመድና ቶም መልኣከ ፍሳሐ ዝሰፍሐ መሬት ሕርሻት ንዞባ ኣባጻደፍ ዝርከብን ፍግረ መሬት ዝተቃልዕን ምዃኑ ብምሕባር ነዚ ናብ ርቡሕ ምህርቲ ዝርከቦን ምቕያሩ ህዝቢት ንዞባ ምስ ሚኒስትር ሕርሻን ምምሕዳርን እናተዋሃደ ማይ ኩዕታት ኣብ ምፍዋስን ጥብ ዝበለት ማይ ምዕቃብን ዝናእ ስራሕ ይዓመም ከም ዘለዎ ኣብርሂዮም እዚ ምዕቃብ ማይን ሓመድን ኣብ ሕርሻው ቦታ ኹን ኣብ ቀላጥቦታ ዝካየድ ዘሎ ኣብ ዝሓለፈ ኣብ ምድመራ ዝተኻየደን ምድመራ ዘይተኻየደን ኣብ ትእተታውነት ዋላኳቲ ናይዝና ወቅት ብዙሓይ ንበራ እምበር ኣብቲ ተተምነት ክትሪኦ ከለኻ ግን ዝተፈላለዩ ይነሩ ኣብቲ ምድመራ ዝተሰርሐ ዝርከቡት ዝያዳ ካብቲ ምድመራ ዝተሰርሐ ይነሩ ስለዚ ነዚ ስለ ዝኾነ ከዓ ቦታና ከዓ መብዛሕትኡ ግዜ ዳርጋ ቦታ ዝበዝሖ ኮይኑ እንደገና ከዓ ንቀራረት ዝተጠቅዐ ስለ ዝኾነ ኩሉ ግዜ ብከምዚ ኣገባባት እንዳተሰርሐ ተራኺዱ ዝኾነ ነገር ወይ ነቲ ማይና ክብትሙ ክእል ቀንዲ ዕላማ ናይቲ ብሰፊሑ ሰላሰል ዘሎ መደብ ውሕስነት ማይን መግን ምርጋጽ ምዃኑ ዝገለጸ ኣመሓዳርን ዞባ ዓረዛ አቶ ዓንደ መስቀል ኣድሓኖም ኣብቲ ንዞባ ኣመሓዳራት ከባቢ ዓዲግረቶም ዓዲ ቀምሾ ሓንጻጸን ማይ ድማን ተጀሚሩ ዘሎ ምስራሕ ተወሰኽቲ መምሃሪ ክፍልታትን ቀጽራ ኣብያተ ትምህርትን ከምኡውን ኣዳራሽ ንዞባን ካልእን ምዕዋት ውህደት ህዝብን ኣካላት መንግስትን ከዓዝዝ ዘኻኺሮም ኣብ ሓውሲ ከተማ ፎሮ ካብ 2009 ጀመረ ወትሮ ሓሙስ ዝካየድ ዕዳጋ ብዘርእዮ ዘሎ ምዕባለ ምህርቶም ክሸጡን ንምነባብሮኦም ዘድሊ ቀረባት ብቐረባ ክረኽቡን ኣኺልዎም ከም ዘሎ ነበርቲ ገሊጾም ንሳቶም ኣብ ዝሃበዎ ሓበሬታ ኣብቲ ዕዳጋ ከም ጥሪት መዓር ጠስሚ ሃለኽቲ ነገራትን ኤሌክትሮኒካዊ ኣቑሑትን ብርትዓዊ ዋጋ ከም ዝሽየጥ ብምጥቃስ ኣብ መዓልታዊ ንጥፈታት ከተማን ንግዳዊ ምንቅስቓስ ነበርትን ርግኣት ከም ዝፈጠረ ኣብርሂዮም ካብ ነበርቲ ምምሕዳራት ከባቢ ሩባ ሓዳስን ሮብሮብያን ዝመጹ አቶ ሰዒድ መሐመድን አቶ መሐመድ ዑመር ኣማንን ቅድሚ ሕጂ ሓረስቶት ከባቢ ፍርያቶም ናብ ዕዳጋ ንምቕራብ ብዙሕ ሓልኪ ከም ዝነበሮም ስለዚ ድማ ምህርቶም ብሕሱር ክሸጥዎ ይግደዱ ከም ዝነበሩ ብምዝካር ሎሚ ግን ኣብ ቀርቦኦም ትሕዝቶኦም ሸይጦም ዘድልዮም ሸሚቶም ብእዋኑ ናብ ዓድታቶም ክምለሱ ከም ዝበቕዑ ኣረዲኦም ካብ ነበርቲ ሓውሲ ከተማ ፎሮ ወይዘሮ ምዕራፍ ተኽለቦ ገና እቲ ዕዳጋ ዝካየደሉ ቦታ ዘይምቹእን ኣብ ደንደስ ጽርግያን ሓደጋ ዝተቃልዐ ብምዃኑ ናብ ልዕሊ ሰብን ንብረትን ሓደጋ ንኸይወርድ ስክፍታ ስለ ዘለዎም ናብ ውሕስ ከባቢ ክጋዕዛ ዘኻኺራ ኣመሓዳር ዞባ ፎሮ አቶ ዳዊትን ባየ ድማ እቲ ዕዳጋ ብምምዕባሉ ቁጽሪ ተገልገልቲ ብኡ መጠን ከም ዝወስኸ ብምምልካት ነበርቲ ናይ ስራሕ ዕድል ከም ዝኸፈተ ኣብርዮም አቶ ዳዊት ብተወሳኺ እቲ ዕዳጋ ናብ ዝሓሸ ቦታ ንምግዓዝን ኣብ ርሑቕ ከባቢታት ተመሳሳሊ ዕዳጋታት ንምኽፋትን መደብ ከም ዘሎ ጠቒሱ ህዝቢ ብወነንቲ ኣውቶቡሳትን ሚኒባሳትን ዘይሕጋዊ ታሪፍ ምዝሕተት ብቕልጡፍ ንዝምልከቱ ኣካል ክሕብር ብምዝኽኻር ጨንፈር መጓዓዝያ ምድሪ ንኡስ ዞባ ንምግትኡ ጻዕርታቱ ክሕይል ጸዊዖም مبل 19 زور لانكاوي تمال 27 لكاتيت قداماي مدرخو كم زكايده ذكريهم لو مع 48 لكاتيت دما كلاي مدرخو قصيلو عيللو مولو تحستو تسفالدت مبراهتو بملكع صبصاب ادالي والله مبل 19 زور لانكاوي لما عربي 28 لكاتيت كال اي مدرخو كايدوم ابزي كاب كتما بيتان تبغيسو اب كتما تي بينز زازمن 132.5 كيلومتر رحقه زشفنن وددر هولنداوي تقداماي كلب بلكين تيو بوس قداماي كوينو خعوت كله ودغانتو اوسترالياوي جرين براون كال اي ماركو هيلر ناي كاتوشا دما سالساي درجه هيزوم
ኣብዚ ውድድር ዝሳተፉ ዘለዉ ኤርትራውያን ተቃዳምቲ ናትናኤል ብርሃነ መበል 35 ተርታ ክሕዝ ከሎ መርሃዊ ቅዱስ ድማ መበል 58 ደረጃ ሒዙ ውድድሩ ዛዚሙሎም እዚ ናይ ሎሚ መድረኽ ኣዝዩ ፎኩስን ሰጣሕ ዝበለ ጎልጎልን ብምንባሩ ዝኾነ ዝተገለፈ ተቀዳዳማይ ኣይነበሮን በዚ ድማ ነዚ ውድድር ንምፍጻም ዝተበገሱ 123 ተቃዳምቲ ብሙሉኦም እዮም ብዘይ ዝኾነ ፀገም ወዲኦሞም ነዚ ናይ ሎሚ ውድድር ብሙሉኦም ተቃዳምቲ ኣብ ሰዓት 41 ኪሎ ሜትር እናተጓዓዙ ብ3 ሰዓት 11 ደቂቃን 11 ካልኢትን እዮም ወዲኦሞም ይኹን እምበር ኣብ ሞንጎ ጾታ ናይ ግዜ መቕሽሽ ብምንባሩ ትማሊ ኣብ ቀዳማይ መድረኽ ዝተዓወተ ኮሎምቢያዊ ዱበር ኩንቴሮ ምስ ዓበይቲ ተቃዳምቲ ዘለዎ ጋግ ናብ 1 ደቂቃን 37 ካልኢትን ኣደይብዎሎም ብጋንታ ድማ ቲም ኮሎምቢያ መሪሕነት ክትሕዝ ከላ ኤምቲኤን ብ1 ደቂቃን 18 ካልኢትን ዶንጊያ ሻድሻይ ዩሮብ ካር ድማ ብተመሳሳሊ ሰዓት መበል 15 ደረጃ ተሰሪዓላ መብዝሕቶም ነዚ ውድድር ክዕወትሉ ልዑል ግምት ተዋሂብዎም ዘሎ ናትናኤልን መርሃውን ዝርከብዎም ዓበይቲ ተቃዳምቲ ንራብዒት መድረኽ እዮም ዝጽበዩ ዘለዉ ኣብዛ መድረኽ ብጫ ማልያ ዝሕዛ ተቀዳዳማይ ድማ እቲ ውድድር ገና 6 መድረኻት ተሪፍዎ ከሎ ዓወቱ ከረጋግጽ ከም ዘይእግሞ ብዙሓት ተንተንቲ ናይዚ ውድድር ይሰማምዑ መበል 19 ዙር ላንካዊ ጽባሕ ካብ ከተማ ካምፓር ተበጊሱ ኣብ ኳላላምፑር ዝዛዝምን 166.5 ኪሎ ሜትር ርሕቀት ዝሽፍንን ሳልሳይ መድረኹ ከሰላስል እዮም ካብ ህፃንነቶም ኣብ ክለብ ኣስፔኮ ዝዓበዩ ኤርትራውያን ተቃዳምቲ ናትናኤል ብርሃነን መርሃዊ ቅዱስን ኣብ ማሌዥያ ኣብ ሓደ ሆቴል ይሓድሩ ብምህላዎም ኣብዚ ውድድር ሽሞምን ሽም ሃገሮምን ከጸውዑ ወትሩ ይዛተዩ ከም ዘለው ብመንገዲ ፌስቡክ ኣብ ዝገበርናዮ ሓጺር ዕላል ገሊጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኤርትራዊ ተቀዳዳማይ ክለብ ኤሪቴል ሜሮን ኣማኒኤል ምስ ጀርመናዊት ክለብ ቲም ባይክ ኤድ ክጽምበር ከም ዝተሰማምዐ ወግዓዊ መርበብ ሓበሬታ ናይታ ጋንታ ብዘውፅኦ መግለጺ ፍሊጦም ጀርመናዊት ክለብ ቲም ባይክ ኤድ ንኤርትራዊ ተቀዳዳማይ ሜሮን ኣማኒኤል ኣብ ውድድራት ሬስ ላይን ባይላይት ንዓበይቲ ተቃዳምቲ ቫን ራዘንበርግ ናይ ካቶሻን ኣብ ቻምፒዮን ቅድድም ብሽተት ዓለም ተሸላሚ ብሩር መዳልያ ዝኾነ ኖላን ሆፍማንን በሊጹ ድሕሪ ምዕዋቲኣ ዓይና ከተውድቐሉ ጀሚራ ብዘይካዚ ታጋንታ ኣብ ከም በዓል ኣማቹባ ክላሲክ ሬስ ኢንጂን ሬስ ኬፕታውንን ኢንጂን ሬስ ፕሪቶሪያን ብጥንቃቐ ከም ዝተኸታተለቶን በቲ ዘመዝገበ ውፅኢት ከም ዝዓገበትን ኣብቲ መርበብ ሓበሬታ ገሊጻቶላ ኤርትራዊ ተቀዳዳማይ ሜሮን ኣማኒኤል ዝሓለፈ ወርሒ ተሓሳሲዩ ኣብ ደቡብ ኣፍሪቃ ማልያዛ ጋንታ ወዲ ክወዳደር ፌርሙ እምቢሩ ብመሰረት ታጋንታ ውፅያትሉ ዘላ መደብ ድማ ካብ ወርሒ 3 ጀሚሩ ኣብ ዙራት ካሜሮን ሞሮኮ ሉክሰምበርግ ቤልጅየም ካናዳ ኮሎምቢያን ጀርመንን ክወዳደር እዩ ኤርትራዊ ተቀዳዳማይ ሜሮን ኣማኒኤል ኣብ ናይ ሎማ ዓመት ዙር ኣሚሳ ባንጎ ንናትናኤል ብርሃነ ሓገዝ ካብ ዘበርከትሉ ተቃዳምቲ ሓደ እዩ ሜሮን ኣብዚ ውድድር ኣብ ናይ ነጥቢ ምስ ቀዳሞት 10 ኮይኑ ጾቱ ዛዚሙ ነይሩ ብዘይካዚ ካልኣይ ዕዊ ቻምፒዮን ኤርትራ ክኸውን ከሎ ኣብ ዙር ሩዋንዳ ድማ ክልተ ግዜ ናይ መድረኽ ዓወታት ኣምዝጊቡ ምንባሩ ይፍለጥ